اے ریکارڈنگ ءِ دوران ءَ انچیں واقعات باں، انچیں مزاحیہ واقعہ ہم بوت کناں، انچیں حیرانگی واقعہ ہم بوت کناں۔ رفیق شاد، اے دراجیں سفر ءَ ضرور تو آؤٹ ڈور ریکارڈنگ، انڈور ریکارڈنگ، مختلف مردمانی انٹریکشن، تو انچیں واقعہ مئے اشکنوکاں گوشداریں کہ یاد تاجگ بکن۔ جی۔ گو سنگتاں وقت اما ہاں۔ ریکارڈنگ دوران مذاق کرتگ۔ ہاں۔ ڈسٹرب کرتگ۔ ہاں۔ معذرت لوٹی۔ ہاں۔ یک سیریلے بیگ ات کہ نوں من سانوری۔ نام چیا؟ سانوری۔ سانوری۔ اردو۔ اردو۔ سیریل۔ ہاں۔ آئی نیم ریکارڈنگ ما ملتان ءَ کرتن، نیم ایدا کرت۔ تو من چہ وتی دفتر ءَ باز مصیبت ءَ چھٹی گپتن۔ ہاں۔ یک 10 روچ پہ ریکارڈنگ ملتان شتن۔ شہ واپسی آتینگ ءَ تہ کہ آتن۔ یک دو روچ لیٹ بوتن دفتر ءَ تہ۔ ہاں۔ دوارا منا گوشتگ، بھائی تو پرچے لیٹ، دو روچ لیٹ ئے۔ ہاں۔ ایبسنٹ ئے۔ من گوشت، سر، I am sorry, منا کمے ضروری کار ات، چمے وجہ لیٹ بوت۔ جی۔ دوارا دگہ سنگت ءَ منا سوج کرت۔ ہاں۔ گوشتی، خیر، پرچے لیٹ بوت ئے؟ ہاں۔ من گوشت، راہ ءَ تہ آتینگ ءَ تو، ٹرین ءِ ٹائر پنچر بوت۔ ہاں، ٹرین ءِ ٹائر پنچر بوت۔ گوشتی، گڑا پرچے پنچر والا نہ، پنچر نہ جت؟ ہاں۔ اچھا۔ آپ ہمیں سوال کنگ ءَ کہ پنچر نہ گپتا پرچا؟ دگہ سنگت گوشت، یار، ٹائر کمال کر۔ او گوشی، یار، واقعی۔ ہاں۔ زبردست، زبردست۔ جی، عطا صاحب، تئی ضرور ریکارڈنگ ءِ دوران انچیں واقعہ ئے کہ آ مزاحیہ بھی شتر کہ میں چارو کندگ لوٹاں۔ جی۔ سب مزہ ہے، ہر تقریباً میں تمام سیریل کستے آؤٹ ڈور بھی تھی۔ آؤٹ ڈور بھی تھی۔ اور آؤٹ ڈور اندر کستے کسائیں مزہ واقعہ بھی ہیں۔ لازم ہے۔ اور یک کسائیں واقعہ منا نہیں پیدا ہوئے، چونکہ رفیق شاد نشتے ہیں۔ ہاں۔ تو ما شانت اللہ ریکارڈنگ کنوں، ہمیں کوہ بنا میں گدان میدان جتی ہیں۔ آئیں پیش ایشی سین ہے کہ یک ہے۔ ہاں۔ آ این جی او زانگو ہاں۔ کستے اے ڈائلاگ آ جانے۔ چے ڈائلاگ؟ ڈائلاگ بھی گوش۔ خبردار، یہاں پہ بچو ہیں اور یہ ہے۔ ہاں۔ بگوشی ڈائلاگ۔ خبردار، خیال کرنا، یہاں پہ بچو وغیرہ بھی ہے، کہیں کاٹ نہ لیا۔ اچھا، اتفاق تو گند۔ ہاں۔ یہ سین جوئی ختم بیتا۔ ہاں۔ یہ آتکو گدانا نشتا۔ ہاں۔ جوئی نشتا، ایشی بچو ڈنگ جتا۔ اچھا۔ یہ بھی واقعہ اچھا۔ ہاں، ایشی ڈنگ جتی بچو۔ ہاں۔ مستونی شاید مذاق کنگا نا، ہاں۔ شاید آیاں گوں لنک کنگا ایشی ءَ۔ لیکن اے اتفاق آتا کہ اے دومی ءَ منع کنگا اور ایشی جندہ کستے۔ پدا ایشی بیتا کہ میں ریکارڈنگ ہما ٹائم اسٹاپ بیتا، پدا ما ہاسپٹل آرتا۔ اور چار پنچ روز کافی نادرا، کافی دومی۔ ہاں، یہ بیتا۔ لیکن آئرا من نہ اشتم۔ ہاں۔ تکلیف ات، لیکن من نہ وتی مطلب کار ذمہ داری پورا کت۔ رفیق شاد، گپ سر جنگا اترا۔ جی، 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 من کو تئی ما لوٹیں کہ تو بلوچی، براہوئی، اردو چار زبان وکیں کار کتا۔ تو اگاں تئی ڈائلاگ ترا یاد بوگائیں، مرا اشکنائیں۔ اگاں ہرچ ڈائلاگ تئی ذہن توکا بی۔ خاص کر ہما کہ تئی کریکٹر رول کریکٹر رول توکا۔ ہما کریکٹر رولانی ڈائلاگ ہما کستے۔ ہرچی یاد باز مشہور بیتی۔ گوں اے ڈی بلوچ یک سین منی ات، شانتل ات۔ تو من وتی گدان تہ کار کنگا۔ من چائے ورگے باز شوق ات۔ تو من دم بری، من گوشی، چائے بھی نہیں ہے۔ او رفیق، او ابا ادا بیا۔ رفیق، چائے میں تو گلاب ہے، میں تھک گیا ہوں۔ کہتا ہے، ٹھیک ہے، میں آ رہا ہوں، چائے لے آ رہا ہوں۔ اچھا۔ تو آئی تا بچہ کاری دورا من چائے وری۔ من گوشتی، تئی باز مہربانی۔ مہربانی، ہاں۔ دورا شاہی پد منا گوشی، منی یک چے ویت، تکیہ کلام ات، بائی کو بولے۔ بائی کو بولے۔ بائی کو بولے۔ ہاں، مشہور ہے بائی کو بولے۔ بائی کو بولے۔ تو گوشی، تم یک تکیہ کلام منام بگوش، یا تو پوتے ارکتگے۔ من گوشت، ہر کس کہ ترا سوج کو کہ اے کار چون، تو گوشت، پتہ نہیں۔ اور آئی ءَ جاری کتا پدا۔ بس ظاہر ہے جاری کتا۔ اور اسام اللہ جنت نصیب کت، یک سیرے تا۔ آئرا گوشی کہ میٹنگ بہ ہے۔ مچ خاندانی میٹنگ بہ ہے کہ بھئی شدا ہمارا وت موسم بو نوں روگے۔ تو بلا گوش، من گوش، ٹھیک ہے سردار صاحب، جیسا آپ کا بھائی کو بولے مرضی۔ اے ڈی ءَ سوچ کو گوشی، گوش، اے ڈی گوشی، پتہ نہیں۔ پتہ نہیں۔ اچھا۔ قسم کمے ناراض بوت، بھائی، تو چی گوشگ ءَ یار؟ من سرداری مردم تو گوشی، پتہ نہیں۔ پتہ نہیں۔ ادا مگوش تو پتہ نہیں۔ واجہ انچو کردار و مزن ءَ اے دراہیں سفر ءِ دوران ءَ، بلے یک کردارے واجہ اسلم قاضی ءِ کہ آئی ءِ کم عمر ءَ او انچو نام ءِ پیدا کنگ، او انچو کار کنگ، یک، مطلب، مئے بلوچستان ءِ حوالہ ءَ اگاں چارگ بی، یک بلاہیں فیگرے اے بنیاد۔ جی۔ تو آئی ءِ ٹیلنٹ تئی خیال ءَ قدرتی بوتا، قدرتی و لازم بوتا۔ جی۔ آئی ءِ وتی کمٹمنٹ و محنت بوتا، تو مارا اگاں چیزے اسلم قاضی دشت صاحب، مسئلہ ایشی کہ بعض مردم گوشن کہ مد شاعر ہیں، ہر مردم شاعر بیت نہ۔ ہر مردم آرٹسٹ بیت نہ۔ بعضیں کات کت میں کہ جی مد آرٹسٹ ہیں۔ یہ واقعی یک قدرتی چیزے کہ انسان راستے۔ پدا آئی محنت ہے کہ آنچی کسائی سر محنت کن۔ میں ایک خوش قسمتی است کہ ما چونکہ پیشہ پجاروک ات یونیورسٹی زمانہ ما اساں، ما کہ ادا آتکگوں۔ کل 48 سال عمر بوتا۔ جی ہو، ما کہ ادا ٹی وی آتکگوں تو میں پیشہ واقف ہو۔ یعنی کہ میں گوشت کنا کہ میں استادانی دے کستے حسام دائی نام کہ استادانی تھا۔ اچھا۔ پدا کہ شانتول ہے کہ بیسک آئیڈیا کہ استا، اے دے حسام ہے۔ حسام ہے۔ یعنی کہ ما حسام آنگو ابتدا کتا، شانتول شا۔ اور اختتام کستے گوما یہ مٹی کی مورت اندر مٹی کی مورت اندر۔ مٹی کی مورت کستے میں حسام آنگو لاسٹ ڈرامہ کراچی سینٹر بھی ہے۔ آن یا کستے ڈیورنگ ریکارڈنگ، آئی مرد نشتو انتظار کنے تھا۔ اے مرد آگی ہے اور اے نیاتکا اور خبر کپتا سنگت یا گوشتا کہ جی دیمی ہاسپٹل اندر۔ اے پی ٹی وی کراچی دیم پہ دیم لیاقت ہاسپٹل۔ تو ایشی میں کوئی شک نہیں کہ آ پورا ایک لیجنڈ ہے۔ آیا نہ صرف وتارا بلکہ میں بعض آرٹسٹ اور بعض رائٹر کستے آنی ترقی ہے، آنی دیم رہی اندر آ کستے اسام مزہ دستے بھی۔ اور آئی ءَ باز محنت کتا۔ آئی ءَ پدا نہ صرف کوئٹہ ٹی وی ءَ بلکہ کراچی، اسلام آباد، لاہور، ہر ہند اشتو آئی ءَ کار کتا۔ ہرچی ہے کہ مزہ ہے، آرٹسٹ ہے، ہمکر مزہ انسان ہے دست۔ رفیق صاحب، اسام ءِ حوالہ ءَ ترا یاد ہے چیزے اگاں گپے جنے؟ اسام گوں من باز سخت کلوز ات۔ آ کہ شہ کراچی ءَ کات، منا فون کرت کہ من آتگوں، در بیا من بزور روان ٹی وی ءَ گپ شپ جن۔ بار من شتن آئرا شہ گسا زرتن۔ بار کاتن ٹی وی ءَ۔ ادا ڈسکشن کرتن، حال احوالم کرتن، گوتا صاحب یا گشکوری صاحب، بوتا یا مکسی صاحب۔ تو باز گریٹ مردم اور باز ٹیلنٹڈ مردم۔ انک حوصلہ افزائی کنوکیں مردم ات کہ من ترا چے گوشی۔ منا ایک پروگرامے تے برت خضدار۔ من آئرا سلوٹ کنین۔ گوشی نون مئے کوئٹہ پاکستان ءِ انتونی کوئن کئیت۔ اچھا۔ من خبر ہم نہ۔ منی نام ءَ۔ ہما شو اندر، شانتول شو خضدار آؤ۔ منا یاد ہے بالکل۔ بھائی من بس شتنا دا اسٹیج ءَ۔ مردم مچ استاد۔ چاپ جتن، حوصلہ افزائی کرتن۔ آرٹسٹ ہر چنک کہ حوصلہ افزائی بی، ہاں، لازم آ بوسٹ کن، دیما رو۔ بوسٹ کنت۔ مزید محنت کنت، مزید خواری کنت۔ آرٹسٹ شہ وتی تعریف ءَ وش مہ بی۔ اگہ وش بو، ہما دا سٹاپ بی۔ او اگہ وش نہ بو، ٹھیک ہے، تعریف کو، آئی دیما روگے باز چانس ہے۔ گریٹ۔ عطا صاحب، مئے کرا، مئے اگاں فلم ما تامراں بچارے، خاص کر بلوچی ءَ۔ جی۔ کم و کچ صدا چہ برز فلم جوڑ بوتا، ہر کسا وتی محنت ءَ خرچ کتا۔ مطلب کمرشلائز نہ بوتا کہ آئی فلم ما دگہ معاوضہ رستا، بلے ہما جذبہ بوتا۔ او ڈرامہ ہم کم از کم پی ٹی وی، ریڈیو آرٹسٹ ہم زر رستا، بلے پرائیویٹ سیکٹر ءَ آ وڑے نہ بوتا کہ آ حساب رستا، بلے بلوچی براہوئی گپاں۔ ہاں، بلوچی تو براہوئی۔ مجموعی طور ءَ بازیں مردمانی ٹیلنٹ واز، جذبہ واز، آ لوٹاں فلم ما ہم جوڑ بکنیں، ڈرامہ بکنیں، بلے اے ماحول نے۔ بلے تو ہم پرائیویٹ ڈرامہ ہم کتا۔ مجموعی طور ءَ کہ پرائیویٹ کسے فلم و ڈرامہ جوڑ بکن، چے وڑیں حالات انوگیں دور ہست تئی کرا گنجائش اے ہست؟ ماشاءاللہ، مرچی تو کمپٹیشن دور آتکی۔ یکے تو کمرشل دور ہیں اور مخلوق ہمیں لوٹی کہ گو ہما چیز بھی کہ آ کسے کمرشلی ساؤنڈ بھی اور منا چیز زرے رسی۔ ہر چینل میں دومی ہے۔ ما خاص کر مکران ہے، گوادر ہے، چی بچک ہستے انتہائی ٹیلنٹڈ ٹیلنٹ ہستا۔ ٹھیک ہے، آنی تو فلم ٹائم تک تو آنی کانٹینٹ باز اسٹرانگ ہے۔ صرف ایک مسئلہ ہے کہ آ ٹیکنیکلی ساؤنڈ نہیں۔ ہما کہ ٹیکنیک ہے، ڈرامہ ہے، ہما چون کنگی، چون ٹہنگی ہے۔ ہاں، تربیت نہ بوتا۔ ہما تربیت نہیں تھی۔ انتہائی ضرورت ہے کہ ہما کہ فلم جوڑ کننت یا ڈرامہ کننت، کلاں پیش تو آ تربیت ضرورت ہے کہ چون اسکرپٹ سلیکشن کناں، پدا چون آ کستے ڈرامہ جوڑ کناں، یعنی کہ ہما ڈائریکشن ہے اور ٹیکنیکل کستے ہما ویکنیس ایشانی ہستے۔ اگر ہما کور بھی تو گڑا بہتر بھی رو۔ اور پدا ایشی کہ ترا خبر ہے کہ آ سائیڈا بلوچی چینل تو است نے۔ اردو چینل والی کمپٹیشن انکا زیادہ ہے کہ آ آرٹسٹانی کہ ہما کہ زراں دینت، آ ایکر باز دینتاں کہ میں ہما کسے اگر فلم پورا ٹائنی و بجٹ است زیادہ ایک آرٹسٹ گیرت۔ تو میں مخلوق افورڈ کت نہ خواں، میں مخلوق صرف ہمیں دومی کہ یوٹیوب آ، ویب چینل تھرو آ وتی فلم جوڑ کنا، کسیں کسیں فلم جوڑ کنا۔ اور بیا تے دا ٹیلی ویژن ہمیں خالص میں سنگت گل باز کستے راستہ اور ٹیکنیکلی ساؤنڈ اور ایشاں باز سے ہیلپ دینت۔ باز جوان۔ سر منظور ترین میں ڈائریکٹر، ایک ڈرامہ ہوں کہ رفیق شاد ہوں ایسا عطا شاد تئی ڈائریکشن ہے، اس رات کی صبح۔ جی۔ جی۔ اور رفیق شاد تو ہم اس زورتا، مالکا ہم زورتا، نو شرف درن شی شاٹ ہم چاریں برے۔ جی۔ آپ کیوں آئے تھے ہمارے گھر؟ کیا بات ہوئی آپ کی بابا سے؟ کیوں، تمہارے بابا نے تمہیں نہیں بتایا؟ میں تم مانگنے آیا تمہارے بابا سے۔ تمہیں شرم نہیں آتی؟ ہاں، عمر دیکھی ہے اپنی؟ مرنے تک کو تو پہنچ گئے ہو۔ ارے، تم سے تو وہ جانور بہتر ہے جو زندہ انسانوں کو کھا۔ مجھے پانے کے لیے تم نے بھوک اور پیاس کے موقع کا انتظار کیا۔ غرور ہے اپنی حسن اور جوانی۔ تمہاری اس غرور اور جوانی نے تو مجھے پاگل کر دیا ہے۔ بھول ہے تمہاری، میں تم جیسے درندوں کے لیے نہیں بنی، سمجھے؟ اور ہاں، ایک بات یاد رکھنا، تم مجھ تک نہیں پہنچ سکتے۔ بڑا آیا۔ پہلے اپنے بابا تک تو مجھے پہنچنے دو۔ تم تک پہنچنے کے لیے تو میں نے یہ بھوک اور پیاس برداشت کی ہے اور مرنا بھی برداشت کروں گا، ہانی۔ اتنا سب ہونے کے بعد۔ ڈائریکٹر منظور ترین ءِ بڈے بلوچ کی نصیحت، آ ہم چارتہ، عطا صاحب ءِ ڈائریکشن ءَ بیائے۔ جی، جی۔ جی۔ کیا کیا ہے؟ ارے انکل! انکل! کیا ہوا؟ کچھ نہیں ہوا بیٹا۔ ابا کو کیوں لے گئے؟ باز زبردست۔ اے حوالہ ءَ شرف دار اشکنوکاں، عطا صاحب ءِ اور رفیق شاد ءِ کار باز ہم، بلے 40 منٹ، 30 منٹ توکا ضرور ما انچیں شارٹاں شمارا دیما کنیں۔ باید ایں کلچر، زبان، گوں ڈرامہ تعلق ایں، ایشانی پروموشن بہ بی، سرکاری حوالہ اے ادارہ کہ استاں، ایشانی کمک بہ بی۔ و تھیٹر ءِ حوالہ کہ انو بندات بوتا نوری نصیر خان آڈیٹوریم ءَ، بعد اے سلسلہ ہم دیما بروتیں۔ جی رفیق صاحب، تھیٹر ہم بندات بوتا، ہمیں 25 سال ءَ چہ بعد پدا یک سلسلہ شروع بوتا، اے کار ءَ تو چہ وڑ گندے؟ اے تو باز جوانیں گپے کہ یک تو مصروفیت بی، ہاں۔ دومی کہ است، ہما کہ کار سٹاپ بوتگ، آ یک وار دوارہ وتی ہاں۔ ہما راہ ءِ تہ کئیت، ہاں۔ محنت ءِ تہ کئیت، خواری ءِ تہ کئیت، مصروفیت ءِ تہ کئیت، خدمت ءِ تہ کئیت۔ ہاں۔ ثقافت، ادب، ہاں۔ اے مچ جی۔ بوسٹ اپ بیت انشاءاللہ۔ جی، تو اے وڑیں چیزے ضرورت ایں، پرچا کہ آ سہیل الرحمان کہ سیکرٹری بوتا، آئی وتی جذبہ بوتا و شر کتا کہ سلسلہ دیما شتا، نو باید دیمے سیکرٹری ہوں، آئی کنٹینیو دیما ببراں۔ پرچا کہ ایشانی ضرورت ایں کہ آرٹسٹاں چو وظیفہ بنسبتا اگر کار کنگ و زر دیگ بی، آ زیادہ خوش بی۔ جی۔ مطلب دستی ما ہمیشہ مخالفت کتا میں برے کہ تو آرٹسٹاں آنی یک عزت نفس بی، آ پنڈوک جوڑ مکھاں۔ تو آ شہ کارا گر، تو اسٹیج آن سر ڈرامہ کنے اور آ ڈبل معاوضہ دے، ٹرپل معاوضہ دے، ما وش بی۔ تنی کار مفت زر دے آ، آ ایش بہتر ہمیش کہ تا ودا میوزک کنے، تا ڈرامہ کنے، گوں تو فنڈ دے استیں، زر دے استیں۔ یہ کہ تو آرٹسٹ ہے، اگر کار نہیں تا، تو آرٹسٹ وار کے مری رہو، بغیر کار۔ کار رسی، آئی سکون رسی، آئی سکون رسی۔ دومی ایشی کہ آرٹسٹ زیادہ بزگ ہے، آئی ءَ زیادہ ضرورت ہے۔ معاشی طور آئی ءِ حالت ٹھیک نہیں، خاص کر مئے سوسائٹی اندر۔ اودا تو مسئلہ نہیں، کراچی، لاہور آ تو نہیں، مزہ ضرور بیتے ہیں۔ مئے آرٹسٹ بیچارہ باز خوار ہیں۔ ایشانی واسطہ بہتر ہے کہ بہتر ہے پلیٹ فارم ہمیں اسٹیج ہے اور دومی کہ استے ٹیلی ویژن ہے۔ ٹیلی ویژن سے باید ڈرامہ زیادہ بی ہیں۔ تھیٹر اندر بی اور گورنمنٹ کہ استے آ باید پے کنتش۔ آ زیادہ بہتر ہے، سر، فری منظور صاحب، من جستاں آس ڈرامہ بابت چیزی گپ جا، یہ پرومو ہوں تیاری کتا۔ کئے؟ آس ڈرامہ تھی۔ جی، آس کستا، ہاں، لکھ کہ کفایت رودینی آیا، اور ایشی شوٹ کستے ما زیادہ تر، میں خیال چی، چی دالبندین ءَ کتی ہے۔ چی انگو ڈگاری ہے، میں کوہ سرا، میں کوئلہ کارانی سر ہے، مزدورانی سر ہے۔ ہاں، گریٹ۔ جی۔ پرومو تیار ہے۔ جی، منظور صاحب ہمارے پیش دار تھے۔ شوندے منظور صاحب۔ جی۔ اس کی ساری باتیں، ساری قسمیں جھوٹی نکلی۔ اب اس ان پڑھ، جاہل اور گنوار کے دل سے کھیلنے کی کوشش مت کرو۔ ایک بار دل ٹوٹا ہے، بار بار طاقت نہیں۔ جسے اس نے ٹوٹ کر محبت کی، وہی سب کچھ بھول کر چین کی نیند سو جاتی ہے۔ گزار دی خوشحال زندگی، بسا لیا گھر میں نے، ہو گئے سارے خواب پورے ہمارے۔ غیرت کے نام پر تو مر مٹتے ہیں۔ باز جوان۔ جی شرف دار، لازم اے ڈرامہانی وتی زمانگ بوتگاں و مردمان چو چارتگاں، تو اے ستا کرزاں وتی زبان، وتی کلچر نمائندگی کنم۔ تو رفیع شاد، مئے مجلس گڈی بہرائیں لس نوجوان جنک باں بچک، مرچاں جنک ہم دیما آتکگاں، پیشا و جنک نہ بوتا۔ جی، جی۔ تو آئی آرٹ ڈرامہ توکا آہر لوٹاں، ڈرامہ نوشتہ لوٹاں، شارٹ فلم کنگ لوٹاں، تو آہاں اوورآل چی سر و سوج کنے، چی نصیحت کنے؟ گپ ایش انت کہ ہر چیز محنت خواری لوٹی۔ ہاں۔ اور سپورٹ لوٹی۔ دومی گپ ایش انت کہ اگہ تہ وتی گوں وتی کار ءَ مخلص بئے، گوں وتی ثقافت ءَ مخلص بئے، تو گڑا محنت کر، خواری کر، خواری کر۔ اور دومی ایش انت کہ صلاح و سوج کر۔ صلاح و سوج کر، ہاں۔ تنیا انسان ہچ نہ۔ ہاں۔ ٹیم ورک ءِ تہ صلاح و سوج کر، گوں ہما ازمکاراں سوج کر، گڑا تہ دیما شت کنئے انشاءاللہ۔ جی۔ او دگہ باز جوان عطا صاحب ءِ سمو بیلی ہم پرومو تیار کتا۔ اچھا، سمو۔ او بیا نوں ما ایشیا جی، جی۔ چارن۔ جی۔ تئی وشیں کندگ و ٹوکاں، سمی تئی وشیں کندگ و ٹوکاں، اشکناتاں ما پہ وتی گوشاں، اشکناتاں ما پہ وتی گوشاں۔ قبیلے کے لوگ شدید غصے میں ہیں۔ میں گوشاں کہ گند ہر کسے اگر ٹیلنٹ است، ہر کسے اے فیلڈ انٹرسٹڈ ہے۔ نی و چینل آنی محتاجی نہ۔ نی گوں تو وت کتگ کنے۔ مرچی بانگا ایک کیمرہ گوں مردم ریکارڈنگ کنے۔ اگر ہما مردم ٹیلنٹ است تو ٹیلنٹ ضائع مخاں۔ چاہے میوزک والا، چاہے ڈرامہ والا، چاہے as a writer, as a director, as a actor طورا ہر صورت ہے، چاہے جنکے بھی، چورے بھی، باید ہے کہ آئی فیلڈ اندر بے، کسان کسان ٹیم جوڑ کنن، وتی کار کنن، وتی شارٹ فلم جوڑ کنن، وتی ویب چینل جوڑ کنن، اور ہمائی اندر وتی کار نشان دین۔ مرشی نہ تو بانگا ضرور یک کہانی ہندے ٹھہی رو۔ باز جوان۔ اسد، تو لک منت کہ تو اتکے مجلس زیبدار کو۔ وش بات۔ رفیق شاہ، تئی باز باز مہربانی۔ جی شرف دار، واجہانی کار باز آں، سیریل، ڈرامہ بھی، بازیں فلم بوتگاں، بلے ما مختصر یک حوالہ گپ جا باید ایں کار کنگ بھی، مرچی دور سوشل میڈیا و انٹرنیٹ دور ہیں، موبائل تی کیمرہ ہیں، تو درائیں چیز ایڈیٹ کتا و بازیں نوجوانی کار کنگا ہیں، ما واہگی کہ بھی تو لازم چیزوں میں کمرشلائز نہ ہاں، بلے ہما کتھارسس کہ ہما نوجوان ہیں، ہما آرٹسٹ ہستیں۔ میں یک تو کہ کنا نیاما ختم بھی آج پیشا۔ میں گوشاں کہ اگر ہما نوجوان انٹرسٹڈ ہیں کہ ما ڈائریکشن ہیل کنا یا میں کار ہیل کنا، میں سروسز کل فری اندر کستے حاضر ہیں۔ آرٹسٹ طورا میں سنگت، میں پورا ٹیم ہے کستے سروس حاضر۔ جی۔ لازم کار کنگ واسطہ ڈائریکشن ہے، سر و سوج ضرورت ہے۔ شرف داراں گوں ہمے دانکا مروچی مجلس ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد بیسے موقع بدی، اللہ ءِ باہوٹ۔